Forward, forward. Let's go. Let's go. شباب، ديروا بالكم، ترى الكرياتين مضر بالصحة، الكرياتين مضر بالصحة، خذوها من تجربة. واكيد ما حد يشربه بس الاذكياء. شيلة واحدة باليوم. دائما يشرب كرياتين، صحي لك. لان الكرياتين كلش مفيد، يعني تريد تسمن تاخذ كرياتين، تريد تضعف تاخذ كرياتين. الكرياتين كلش مفيد، يعني انت اذا مثلا نقول تريد تضعف، اذا انت تاخذ كرياتين يوميا، تمشي لك 10,000 خطوة باليوم، okay، اكلك صحي، تاكل more protein، يعني more بيض، سلق، لحوم، دجاج، more protein، ايش راح يصير عندك؟ راح تخسر الوزن. انا دا احكي لكم عن تجربه، لحد ما تحس نفسك بانه انت جسمي كله تغير بسبب هي شيله واحدة باليوم. تاخذ كرياتين. كرياتين كلش مهم، كبر العضله، خليك مرتاح، حتى قلبك زين.